Bonjour les élèves. Aujourd'hui, on va voir épreuve de français, session 2, épreuve 1, niveau 4e année primaire. سنرى يا أصدقائي في إطار استعدادات لامتحانات الدورة الثانية امتحان المرحلة الثالثة في الفرنسية production de l'écrit ما يسمى بالامتحان الأول الدورة الثانية. نبدأ المستوى الرابع ابتدائي. نبدأ الأسئلة يعني production de l'écrit. السؤال الأول: Remets les mots en ordre pour former une phrase. طالبين مني نرتب الكلمات باش نحصل على جملة مفيدة. بالنسبة للبرودكسيون اكري ديال الرابع ابتدائي راه كيكون فيه ترتيب صور مع يعني كلمات، ترتيب جمل للحصول على نص etc. نبدأ بالسؤال الأول: Remets les mots en ordre pour former une phrase. غنحاولوا نرتبوا الكلمات باش نحصلوا على جملة مفيدة. حاولوا ترتبوا الكلمات بطريقة صحيحة باش نحصل على جملة عندها معنى إلى un sens. عندنا santé, vrai, oui, la, trésor et un. يعني هنا كيهضر على الصحة لا santé. كيف هي لا santé؟ trésor vrai كنز حقيقي أو كنز ثمين etc. اوكي باش غنبداو بلو سوجي اللي هو لا santé. من بعد le verbe اللي هو être, le verbe être est. et quoi est un vrai quoi trésor. alors نبداو بالجملة كيفاش غترتب. alors la santé. Bien sûr, عملت le sujet خصني ضروري le verbe هنا le st, le verbe être quoi est un vrai trésor. La santé est un vrai trésor. Très bien, la santé est un vrai trésor. نمشيو السؤال نشوف الكلمات الثانية باش نحصلوا على جملة. calme لا aujourd'hui mer est calme يعني هادي ولا mer هو البحر. اوكي اليوم aujourd'hui غنقولوا aujourd'hui كيفاش هو البحر. اوكي يعني غنبدا ب aujourd'hui ونقول la mer est calme يعني البحر هادئ. يعني غنبدا ب aujourd'hui غنكتب اليوم aujourd'hui alors فاصلة وعندنا la mer نعمل sujet la mer كيف هو et le verbe être est calme هادئ. اليوم البحر هادئ. Aujourd'hui, la mer est calme. Très bien. حنا رتبنا حصلنا على جملة مفيدة. نمشيو الكلمات الثالثين باش نحصلوا على الجملة الثالثة المفيدة. J'ai dans restaurant hier mangé. اوكي ريستورون هو مطعم. مونجي أكلت hier البارحة يعني شي حاجة يعني البارح كليت في المطعم. يعني باش غنبدا ب hier. وما تنساوش ملي كنبدا الجملة كنبدا بماجيسكول حرف كبير. يعني غنعمل hier البارحة فاصلة اشنو عملت كليت غنعمل لو فيرب j'ai mangé فين j'ai mangé dans quoi dans un restaurant هي المطعم. يعني هالجملة هي hier j'ai mangé dans un restaurant يعني البارح كليت في مطعم. اوكي حنا رتبنا الجمل. اوكي حاولوا ما ترتبوا الجمل تتقروا كلمات مزيانين وحاولوا ترتبوا هاد الجمل باش تحصلوا على جملة مفيدة. Ok, la santé est un vrai trésor. Aujourd'hui, la mer est calme. Hier, j'ai mangé dans un restaurant. نمشيو مباشرة للسؤال الثاني. السؤال الثاني كذلك ترتيب مي هاد المرة مي en ordre le texte explicatif suivant. اوكي هنا عندنا مجموعة ديال الجمل وغنرتبوهم باش نحصلوا على ان تكست يعني نص كامل. اوكي ديما ما يكون عندنا بزاف الجمل نقراو الجمل مزيان من بعد نرتبوهم وكيكون عندي مؤشرات. حنا غنشوفوا مؤشرات اللي كاينين هنايا باش نرتبوا الجمل. عندنا ensuite tu mets de l'engrais au fond de trou le jour de la plantation. عندنا كلمة مؤشرة هي ensuite يعني بعد من بعد. enfin tu rebouches le trou en tassant fortement la terre au pied de l'arbre. هنا عندنا enfin يعني في الاخر. هذه الجملة باينة بلا نقاش عاد هي الاخرى. très bien. Comment tu vas planter un arbre dans le jardin de ton grand-père à la campagne. هذا بحال المقدمة هذه غتكون في الأول. اوكي من بعد عندنا d'abord tu fais un trou dans le sol 2 semaines avant la plantation. d'abord في البداية يعني غتكون من الجمل الأوائل. من بعد après tu places l'arbre en étalant bien les racines. هنا après عندنا مؤشر يعني après من بعد يعني سويت يعني كتجي واحد دابور في الاول ابخي يعني من بعد يعني شنو غيكون ابخي يعني الترتيب هنايا واضح يعني عندنا مؤشرات هنايا كنرتبوا بهم. اوكي بالنسبه للجمل كيهضرنا على لا بلونطاسيون ديال يعني الزراعه ديال الشجره
يعني كيفاش نزرع شجره، يعني التشجير والمراحل ديالها، يعني من البدايه حتى لونفان. اوكي، يعني هنايا والسؤال اللي كيطرحوا كيفاش ممكن يعني من البدايه كيفاش كنبلونطي يعني واحد لا في الجرده ديال لو كونبير، يعني في الباديه، يعني جد ديالي في كومون، وعنده يعني المراحل ديال زرع هاد الشجره. في الاول شنو خصني نعمل، في الثاني، في الثالث، في الرابع، ابخي تري بيان. يعني قرينا الجمل، غنقول الجمله الاولى المقدمه هي هذه: Comment tu vas planter un arbre dans le jardin de ton grand-père à la campagne؟ واحد التساؤل، يعني هو المقدمه، كيفاش ممكن نزرعوا واحد الشجره في لو جاردان دو طون غران-بير، يعني جد ديالي في لا كومباين. الوغ هذه هي الجمله الاولى. من بعد قلنا عندنا مؤشرات دابور يعني اول مرحله، يعني غتكون هي الجمله الثانيه. دابور tu fais un trou dans le sol 2 semaines avant la plantation. قال لك دابور في الاول خاصك تعمل واحد الحفره كبيره في الارض جوج سيمانات قبل ما تبدا التشجير، يعني قبل ما تزرع الشجره، يعني دابور. من بعد شنو عندنا ابخي وعندنا انسويت، بجوج عندهم نفس الغول، ولكن خصني شكون غنقدم انسويت ولا ابخي على حسب اشنو. يعني انا دابا هنا خصني نقرا لا فراز. هنا قال لك ensuite tu mets de l'engrais au fond de trou le jour de la plantation, après tu places l'arbre en étalant bien les racines. بيان سور اول حاجه خاصك تعمل هذاك السماد اللي في الحفره، يعني قبل، يعني ما تبدا قبل النهار ديال لا بلونطاسيون، نهار ديال التشجير. يعني من بعد شنو قال لك ابري تو بلاس لارب، يعني عاد من بعد كتعمل شجره. يعني شنو كتعمل في الاول؟ لونغري السماد، يعني هذه اللي غتكون الجمله الثالثه. من بعد شنو عندنا ابري كتي بلاس، يعني كتوضع هذيك الشجره يعني كطول ليها دوك لي غاسين باش كتثبت لي غاسين مزيان في الارض، يعني هي الجمله الرابعه. وبيان سور اوتوماتيكمون منطقيا عاد تجي اونفان هي الاخرى، هي الجمله الخامسه. اونفان يعني راه كتعمل تراب مزيان عندك شجره وكتبقى تسقيها من بعد حتى كتشجر اكسيتيرا. تري بيان، نقراو التكست كامل. Comment tu vas planter un arbre dans le jardin de ton grand-père à la campagne? Ok. D'abord, tu fais un trou dans le sol 2 semaines avant la plantation. Ensuite, tu mets de l'engrais au fond du trou le jour de la plantation. Après, tu places l'arbre en étalant bien les racines. Enfin, tu rebouches le trou en tassant fortement la terre au pied de l'arbre. حنا رتبنا حصلنا على التكست اكسبليكاتيف، يعني كيشرح لينا مراحل ديال التشجير، مراحل ديال زرع الشجره، اوكي، بالمراحل ديالها. تري بيان، نمشيو للسؤال 3. relie chaque image aux expressions dessinées. هنا عندنا مجموعه ديال الصور، مجموعه ديال الجمل، وغنحاول نوصل كل جمله بالصوره المناسبه لها. تري بيان، اول حاجه خصني بعدا نشوف الصور مزيان ونشوف الجمل باش نقدر نربط كل جمله بالصوره ديالها. الصوره الاولى، ها الثانيه. الصوره الاولى كتبنا مطحنه، الصوره الثانيه كتبنا شي واحد كيعجن الخبز، الصوره الثانيه كيبان حبوب القمح يعني، والرابعه كيبان لنا هذاك الاله، هذيك الماشين كبيره كتحصد القمح. اوكي، faire du pain، semer les grains de blé، moissonner le blé، aller au moulin pour broyer le blé. اوكي، faire du pain يعني كنعمل الخبز، كنعدلو كنعجنو اكسيتيرا. semer les grains de blé، زرع حبات القمح، لي grains de blé هما حبات القمح. moissonner le blé هو الحصاد، كنحصد القمح. و aller au moulin pour broyer le blé. alors aller au moulin pour broyer le blé هو المطحنه، كنمشي للمطحنه باش كنطحن هذاك القمح. اوكي، بينا دابا من شرحنا نبداو. faire de pain يعني كنعدل الخبز، يعني كنعمل الخبز اكسيتيرا، هي دي الصوره مناسبه لها. faire du pain، semer les grains de blé هي هادي، يعني هنايا زرع حبات القمح، semer les grains de blé. هنا moissonner le blé هو حصاد القمح، بيان سور هذه اللي فيها الاله كتحصد لينا القمح، moissonner le blé. واخر وحده aller au moulin pour broyer le blé، يعني غنمشي للمطحنه باش نطحن هذاك القمح، يعني هي هذه الصوره ديال المطحنه. اذا الصوره الاولى في النص، يعني في الجمله الرابعه. alors faire du pain، semer les grains de blé، moissonner le blé et aller au moulin pour broyer le blé. نتمنى نكون فتكم بهذا التصحيح، وشكرا والى اللقاء.